اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں بہروچک ماجد صمد۔ جی ماجد، تفصیلات چی ہیں؟ ہیلو۔ جی ماجد، آواز آ رہی ہے؟ جی، جی۔ جی، تفصیلات سے آگاہ کریں ماجد۔ جی، تربت ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءَ کہ انوں ڈینگی سک باز شنگ و تالان بوتا، ڈینگی وائرس ءِ سبب ءَ چہ سک باز مردم اثرمند ایں۔ ادا ڈسٹرکٹ کیچ ءِ کہ بازیں کہ دمگ کہ استاں آ اثرمند آں، خاص کر کہ شہری علاقہ استاں، شہری علاقہانی اے ہمک میتگ ءَ بازیں لوگاں توکا مردم اثرمند ایں، توکا چک، زالبول، مردین ہم ہوار انت۔ او اے ردا بازیں مردم کہ اچ کہ استاں کہ ٹیسٹ کنگا ہاں، ایم ایس ٹیچنگ اسپتال ءِ ردا کہ آ گوشگا ہاں کہ ادا ڈیلی بیس ءَ کہ سول اسپتال ءَ مردم پیداک ٹیسٹ کنگ ءِ واستہ۔ تو اے ٹیسٹ ءَ چہ کساس برے 15 مردم، برے 20 تک، برے برے 30 ہم کانتیں کچ کہ مردم چن توکا ڈینگی نادراہ ہاں۔ و اے تھنا ٹیچنگ اسپتال ءِ ہی تعدادی ہمے حساب ءَ پرائیویٹ اچ کہ اسپتال استاں، اودا ہم لیبارٹری کہ مردم روان ٹیسٹ کنگ ءِ واستہ، اودا بھی ہمے کساس ءَ ہمک روچے حساب ءَ کہ 10 چہ تا 15 پرائیویٹ اسپتالاں چہ کیسز پیداک ایں۔ ایشاں چہ دوئیں کہ سول اسپتال و در سرکاری چہ کہ اسپتالاں ایشاں چہ رپورٹاں چہ ہمے سرپد بی کہ پورے ڈسٹرکٹ کیچ ءَ چہ کہ مردم پیداک آں ٹیسٹ کنگ ءِ واستہ کہ آیاں ڈینگی ءَ کہ ڈینگی نہ، ہمک روچی حساب ءَ ضلع کیچ ءِ توکا چہ 40 ءَ چہ بگر 45 مردم ڈینگی ءِ نادراہی ءِ آماچ آں۔ اے ردا تنی وھدی ڈسٹرکٹ کیچ ءَ چہ ڈینگی ءِ سبب ءَ چہ دو زالبول ءَ چہ ہوار شش مردم ءِ بیرانی اطلاع است ایں۔ و اے ردا بلے ٹیچنگ اسپتال ءِ ایم ایس ہمے گپ ءَ گوشگ ءَ ایں کہ اپریل ءَ چہ بگر تا کہ انوگیں وھد ءَ تنی وھدی مئے سول اسپتال ءِ سرکاری ریکارڈ ءِ ردا ایوکا تھنا دو مردم بیران بوتگ۔ ما وتی آئی ءَ را جست کتگ کہ بازیں مردم کہ ایشانی بیرانی اطلاعات پیداک اَنت، فیملی ءِ مردم ہمے گپ ءَ گوشاں کہ آ ڈینگی ءَ چہ بیران بوتگ اَنت۔ تو ٹیچنگ اسپتال ءِ ایم ایس ڈاکٹر خالد ءِ ہمے گوشگ ءَ کہ بازیں اچ کہ مردم ہستاں کہ آیانی لوگ ءِ مردم کہ وھدے کہ بیران، نادراہ بنت ایں، بندات ءَ اسپتال ءَ نیارنت ایں، ڈاکٹرانی کرا پیش نداراں، وتی حساب ءَ آئی ءَ را گولی و شربت دیاں، آ سمجھاں کہ آ شربت ایں، بازینانی بیماری پیچیدہ بیت ایں۔ و پمیشکا آیانا ضروری کہ اسپتال ءَ بیارنت۔ آ وھدے کہ نیارنت ایں، طبیعت وھدے کہ ہراب بیت ایں، گڑا بازیں بیران بنت ایں، یا کہ بازیں پدا کراچی ءَ برنت ایں۔ نوں مئے کرا رپورٹ نہ بیت ایں کہ واقعی ڈینگی ءِ سبب ایں یا کہ دگہ وجوہات بوت کننت ایں۔ جی۔ جی ماجد، مارا اے بھی بگوش کہ ایشی واسطہ سرکاری سطح یا کہ انتظامی سطح کوئی گامگیج زورگ بوتا؟ جی، اے ردا چونکہ آ حساب ءَ کہ سرکاری سطح ءَ چہ گامگیج زورگی ایں، آ حساب ءَ ہچ وڑیں خاصیں گامگیج چست کنگ نہ بوتا۔ البتہ the teaching اسپتال تربت ءَ ہما لوکل سطح ءَ چہ تک اچی کہ گامگیج کہ ایشانی کہ استاں آ چست کنگ بوتگاں، مطلب ڈینگی ءِ باقاعدہ یک وارڈ جوڑ کنگ بوتا و دگہ یک آئسولیشن وارڈ جوڑ کنگ بوتا، تو 10 تھت کہ جنگ بوتا۔ بلے وھدے کہ ما اودا وزٹ کتا، اودا چارتا، اودا اشی کہ کیچ ءِ توکا کہ انو سک باز گرمی ایں کہ 45 ءَ چہ بگر تک 50 سینٹی گریڈ تک گرمی بیت ایں۔ گرمی ءِ توکا اے وارڈ ءِ توکا کہ جوڑ کنگ بوتہ، اشی توکا اے سی نیست ایں، چار پنکھاں، اگر لین رونت ایں بھی باز مردم مریض کہ جنجالانی آماچ بنت ایں۔ او ہمے حساب ءَ کہ دارو درمانانی کہ جیڑہ است ایں، مریض گوشگاں کہ مارا حساب ءَ دارو درمان نہ رسگا ایں، بلے ٹیچنگ اسپتال ءِ ایم ایس گوشگا کہ ما دارو درمان دیگا۔ البتہ چونکہ پبلک ءِ نیمگا یک پریشری بوتا، میڈیا ءِ مسلسل رپورٹانی سبب ءَ چہ پمیشکا محکمہ جان سلامتی ءِ نیمگا چہ، محکمہ جان سلامتی ءِ وزیر سید احسان شاہ ءِ نیمگا چہ یک ٹیم بھی جوڑ کنگ بوتا کہ بروت آ جاورحالاں بچاری۔ اے ٹیم ءِ سربراہی ڈاکٹر لال جان یوسف ءَ را، ڈاکٹر یوسف ءَ را ذمہ داری دیگ بوتا کہ اے کمیٹی ءِ سربراہی ءَ اے زی بیگاہ چہ ایشاں کار بندات کتا، اسپتال ءِ وارڈ و ڈاکٹرانی گوما ملاقات کنگ ءِ حوالہ کہ گیشیں دگہ ضرورت چی ایں کہ گامگیج چست کنگ بہ بیت۔ بلے آ حساب ءَ کہ گامگیج چست کنگی ایں، آ حساب ءَ نیست ایں، پرچہ کہ بی ایریا توکا بازیں کہ ڈاکٹرانی جیڑہ بھی ہستاں و مردم ادا زیادہ کانتی شہر ءِ توکا، شہر ءِ توکا چہ آ حساب ءَ، چونکہ ایمرجنسی صورتحال کہ ہمک روچ ءَ کہ 40 ءَ چہ بگر تا 45 مردم ڈینگی کیسز کہ رپورٹ بوگاں، باید ہمیشہ کہ ادا کہ ایمرجنسی بیس ءَ کار کنگ بوتیں، بلے مردم ادے سول سوسائٹی، ادے آل پارٹیز محکمہ جان سلامتی ءِ کارکردگی ءَ چہ مطمئن آں۔ جی۔ باز باز منتوار ماجد صمد، مئے گوما ہمراہ داری کنگا، مارا ڈینگی وائرس ءِ کیسانی حوالہ ءَ تفصیلات دئیگا۔